السلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو. ۽ مان آهيان فرح شاهه. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. پي ٽي آء باني جي خراب اک وارو معاملو سينيٽ تائين پهچي ويو، راڻا ثناء الله چيو آهي ته پي ٽي آء باني کي اک ۾ تڪليف جي شڪايت جنوري جي پهرين هفتي کان هئي، جيل جي ڊاڪٽر طرفان ڏنل ڊراپس 3 کان 4 ڏينهن استعمال ڪيا ويا، 16 ۽ 19 جنوري تي باني پي ٽي آء جي اک جو طبي معائنو ۽ ڪجهه ٽيسٽون ڪيون ويون. 24 جنوري تي کيس انجيڪشن لڳايو ويو. راڻا ثناء الله باني پي ٽي آء جي اک بابت تفصيل سينيٽ ۾ پيش ڪري ڇڏيا. راڻا ثناء الله چيو آهي ته پي ٽي آء باني جي صحت تي سياست نه ڪئي وڃي. تحريڪ انصاف جي باني جو جيل جا ڊاڪٽر هر ٻئي ڏينهن چيڪ اپ ڪندا آهن. 9 ڊسمبر تي ٿيل چيڪ اپ ۾ باني پي ٽي آء اک ۾ تڪليف جي شڪايت نه ڪئي. مخالف ڌر جو حڪومت مٿان پي ٽي آء باني جي علاج ۾ لاپرواهي ڪرڻ جو الزام، پي ٽي آء باني جو علاج ذاتي ڊاڪٽر کان ڪرائڻ جو مطالبو، سينيٽ ۾ تحريڪ انصاف جي باني جي صحت بابت قرارداد آڻڻ واري تحريڪ رد، پي ٽي آء ميمبرن جو احتجاج، راجا ناصر عباس چيو آهي ته واضح ٿي ويو آهي ته پي ٽي آء باني جي ڪيس ۾ لاپرواهي ٿي آهي، فيصل جاويد جو چوڻ آهي ته. آڪٽوبر مهيني تائين پي ٽي آء باني جي ٻنهي اکين جي نظر ڪجهه گهٽ هئي جيڪا هاڻي هڪ اک مان وڌيڪ گهٽجي وئي آهي. سينيٽر فيصل جاويد جو وڌيڪ چوڻ آهي ته جيسيتائين باني پي ٽي آء جو علاج نه ٿيندو تيسيتائين احتجاج جاري رهندو. پاڪستان تحريڪ انصاف جو پارليامينٽ سامهون احتجاج ۽ ڌرڻي جو اعلان، ريڊ زون کي بند ڪيو ويو، ريڊيو پاڪستان چوڪ کان شاهراهه دستور به اچ وڃ لاء بند، پارليامينٽ اندر ۽ ٻاهر پوليس جي وڏي نفري مقرر، پارليامينٽ لاجز جا دروازا بند ڪيا ويا، محمود خان اچڪزئي جو چوڻ آهي ته باني پي ٽي آء جي بيماري کي نظرانداز ڪيو پيو وڃي، ٻڌايو وڃي ته جيڪڏهن تحريڪ انصاف جي سربراهه جي اکين جو نور ختم ٿي ويو ته ذميوار ڪير هوندو؟ سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته گل پلازا سانحي جي ذميواري تسليم ڪريان ٿو، ڪو به حادثو ٿئي ٿو ته ان جي ذميوار حڪومت هوندي، عدالتي ڪميشن جاچ ڪري رهي آهي، گل پلازا جي مالڪ غيرقانوني طور فلور قائم ڪيا، گل پلازا جي نڪرڻ واري رستي تي غيرقانوني رڪاوٽون تعمير ٿيل هيون، سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو چوڻ هو ته هر عمارت حڪومت جي منظور ٿيل ڊزائين تحت ٺهي ٿي، ماڻهو جڏهن دڪان يا فليٽ خريد ڪن ته سيڪيورٽي جا انتظام ڏسي وٺن، تسليم ڪريون ٿا ته ايترا سال گذرڻ باوجود پاڻي جو مسئلو حل ناهيون ڪري سگهيا، سول سوسائٽي جي سهڪار کانسواء ڪو به مسئلو حل ٿيڻ ممڪن ناهي. بنگلاديش ۾ نيون چونڊون، بي اين پي اڪيلي سر حڪومت ٺاهڻ جي پوزيشن ۾ اچي وئي، سرڪاري نتيجا اچڻ بعد بنگلاديش جو ايندڙ وزيراعظم طارق رحمان هوندو. طارق رحمان پاران ڪارڪنن کي جشن ملهائڻ کان پاسو ڪري ملڪ لاء دعا گهرڻ جي هدايت. بنگلاديش نيشنلسٽ پارٽي ۽ اتحاد پارليامينٽ جي 300 سيٽن مان 212 سيٽن تي ڪامياب، جماعت اسلامي ۽ اتحادين 74 سيٽون حاصل ڪيون، شاگردن جي جماعت اين سي پي صرف ڇهه سيٽون حاصل ڪري سگهي، 12 سيٽن تي مختلف پارٽين جا اميدوار ڪامياب. سنڌ ۽ بلوچستان جي مختلف علائقن ۾ زلزلي جا لوڏا، ماڻهو خوف وچان گهرن کان ٻاهر نڪري آيا، قمبر، وڳڻ، گاجي کهاوڙ، نصيرآباد ۽ ٻين شهرن ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا. جيڪب آباد، ڳڙهي حسن، دادو، ميهڙ، محرابپور ۽ هالاڻي ۾ زلزلو، زلزلي ماپيندڙ مرڪز موجب زلزلي جي شدت 5.6 رڪارڊ ڪئي وئي، زلزلي جو مرڪز شهدادڪوٽ کان 70 ڪلوميٽر اوڀر ۽ اتر ٻڌايو پيو وڃي. ڪراچي لڳ خوفناڪ روڊ حادثو، عورت سميت نو ڄڻا فوت ٿي ويا. ڪيترائي زخمي، ڪاٺوڙ ويجهو سپر هاء وي تي آئل ٽينڪر بس ۽ ٻين گاڏين وچ ۾ ٽڪر سبب حادثو پيش آيو، فوتين جا لاش ۽ زخمي نازڪ حالت ۾ اسپتال منتقل، ريسڪيو عملدارن جو چوڻ آهي ته نو فوتين جا لاش اسپتال منتقل ڪرايا ويا آهن، ڪجهه زخمين جي حالت نازڪ آهي. راڄو خاناڻي ويجهو زال ۽ مڙس جا لاش هٿ، 22 ورهين جي لڇمي جو لاش گهر مان ۽ سندس مڙس پريم جو لاش وڻ ۾ ٽنگيل مليو، پوليس پهچي زال ۽ مڙس جا لاش اسپتال منتقل ڪيا، واقعي بعد علائقي ۾ سوڳ واري صورتحال، پوليس وڌيڪ جاچ شروع ڪري ڇڏي.